بلوچستان ءِ مستریں میڈیکل کالج بی ایم سی 7 ماہ ءِ بندش ءَ پد دوبر پچ بیتگ۔ وانگ ءُ زانگ ءِ چست ءُ ایر بندات بیتگاں۔ ہاسٹل ءَ ہم الاٹمنٹ برجاہیں، بلے ایشی ءَ ابید نودربر جیڑہانی آماچ آں۔ نودربرانی گوشگ ایں ہاسٹلانی الاٹمنٹ ءَ مارا جنجال پیش آہگ ءَ ایں۔ گوادر ءِ دمگ یونین کونسل سنڈسر ءِ دمگ زاران ءَ آپ ءِ سک باز تنگی ایں۔ دمگ ءَ ورگی آپ ءِ یکیں وسیلہ ہما تالاب بوتگ کہ ہور ءِ آپ ءَ چہ پر بوتگ، بلے گوستگیں بازیں وہد ءَ چہ ہور نہ بیگ ءِ سبب ءَ تالاب ءِ آپ ہشک ایں۔ مہلوک دور دراجیں دمگاں آپ آرگ ءَ لاچار ایں۔ آ آپ ہم ورگ ءِ قابل نیاں۔ چیف کلکٹر کسٹمز عبدالباسط ءُ آئی جی پولیس معظم جاہ انصاری ءَ کوئٹہ ءَ مشترکہ پریس کانفرنس کتگ ءُ تران کنان ءَ گوشتگ، اسمگلنگ ءِ آسر ءَ ملک ءَ تاوان دیگ بیگ ءَ، پولیس ءَ گوں اسمگلنگ ءِ گرودار ءِ واستہ گامگیج زورگ بیگ ءَ۔ اسمگلنگ ءِ گرودار ءَ پولیس ءُ کسٹم تعاون برجاہیں، اسمگلنگ ءِ ہلاپ کاروائی کنگ ءَ۔ مروچی 170 نان کسٹم پیڈ گاڑی محکمہ کسٹم ءِ حوالہ کنگ بوتگاں۔ ہاسیں نشستانی کیس ءَ بینچ ءِ سرا اعتراض ءَ ہوار سئے متفرق درخواست سپریم کورٹ ءَ دائر کنگ بیتگ۔ متفرق درخواست سنی اتحاد کونسل ءِ نیمگ ءَ چہ دائر کنگ بیتگ۔ درخواست ءَ بینچ ءِ سرا اعتراض ءُ کاروائی براہ راست نشر کنگ ہوار ایں۔ درخواست ءِ ردا طے بوتگیں اصول ایں کہ نظرثانی ہما بینچ اوشکاں ہمائی ءَ کہ فیصلہ کتگ، جبکہ نظرثانی ءَ ججز ءِ دستیابی ءِ باوجود نوکیں بینچ تشکیل دات نہ کنیں۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار، برطانوی دری کارانی وزیر ڈیوڈ لیمی ءِ نیام ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ پاک بھارت سیز فائر ءِ ہوار خطہ ءِ انوگیں جاور ہال ءِ درگت ءَ چار ٹپاس زیرگ بیتگ۔ رپورٹ ءِ ردا دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا برطانوی دری کارانی وزیر ڈیوڈ لیمی دفتر خارجہ اسلام آباد ءَ سر بیتگ، ہمودا کہ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ برطانوی وزیر وش اتک کتگ۔ پشتونخوا اسٹوڈنٹ آرگنائزیشن، پشتون اسٹوڈنٹ فیڈریشن ءُ نیشنل اسٹوڈنٹ موومنٹ ءِ عہدیداراں کوئٹہ پریس کلب ءَ بلوچستان پبلک سروس کمیشن ءِ انوگیں شنگ کتگیں آسراں بے ضابطگیانی درگت ءَ پریس کانفرنس کتگ، گوشتگ، مئے اے پریس کانفرنس ءِ مول ءُ مراد بی پی ایس ءِ انوگیں آسرانی تہا بے ضابطگیاں، پشتون دژمنیاں ہوار میرٹ ءِ پادمالی ءُ من پسند مردماں نوازگ ءِ وڑیں گامگیج ءِ ہلاپ توار چست کنگ ایں۔ نواب شاہ آل سندھ میوزک ٹیچراں جوائننگ نہ رسگ ءِ ہلاپ نواب شاہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ ءُ نندانک جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، مارا سندھ سرکار آفر آرڈر داتگ، بلے انگت ءَ مارا جوائننگ دیگ نہ بیتگ۔ شہداد کوٹ ءَ دیمروی کار گندگ بوگ ءَ نیاں۔ گوستگیں بازیں سالاں شہر ءِ جتائیں دمگاں گند ءُ گسرانی آکوٹ ءَ ابید دگہ ہچی گندگ نہ بیت۔ شہر ءَ ہچ چشیں دمگ نیست ایں کہ اودا صفائی ءِ نظام شر نہ ایں۔ شہر ءِ گیشتریں دمگ ءُ دگانی سرا سیوریج ءِ لیگاری آپ تالان اَنت۔ پنجاب اسمبلی اسپیکر محمد احمد خان ءَ گوشتگ، چین ءُ پاکستان باز کوہنیں سیادی یے، چین ءِ پاکستان ءِ واستہ واضح موقف اہمیت ءِ حامل بوتگ۔ ادارہانی وتی ضوابط باں، مودی ءِ سرا جنگی جنون سوار ایں، مودی ءِ رد فہمی دیر بوتگ، بھارت ءَ وتی شش گراب زوال کتگ۔ پشاور ہائی کورٹ ءَ ملٹری کورٹ ءَ چہ سزا یافتہ ملزمانی سزا سرجم کنگ ءِ سرا 382 بی ءِ فائدہ دیان ءَ رہا کنگ ءِ دائر درخواست خارج کتگ۔ آمید گس ءَ ہشت تاکدیمیاں ہوار فیصلہ شنگ کتگ۔ ایشی ءِ تہا گوشگ بیتگ، ملزماں آرمی ایکٹ ءِ ردا سزا دیگ بوتگ۔ آرمی ایکٹ اسپیشل لا ایں۔ ایڈیشنل اٹارنی جنرل ءِ ردا ملزمان سیکشن 382 بی ءَ فائدگ دیگ بہ بیت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، دیمے ماہ غزہ ءِ بابت ءَ جوانیں چیز دیما کاینت، مارا فلسطین ءِ مہلوک ءِ کمک کنگی، غزہ ءِ بازیں مردم شد ءُ گژن ءِ آماچ اَنت۔ قومی اسمبلی ءَ انکم ٹیکس ترمیمی بل، پاکستان شہریت ایکٹ ءَ ترمیم، تحویل ملزمان بل، چائلڈ میرج ءِ سرا بندش ءِ بل، اینٹی ڈمپنگ ڈیوٹیز بل و ٹریڈ آرگنائزیشن بل گوں کثرت رائے ءَ منظور کنگ بیتگ۔ پی ٹی I ءِ نیمگ ءَ بلانی مخالفت کنگ بیتگ۔ انکم ٹیکس ترمیمی بل 2024 کثرت رائے ءَ چہ منظور کنگ بیتگ۔ نائب مزن وزیر و دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاک بھارت ڈی جی ایم اوز ءِ نیام ءَ گپ تران نوں 18 مئی ءَ بی، نارمل سطح ءَ گپ تران دیم ءَ برگی آں، مذاکرات مرحلہ وار باں۔ جنگ بھارت ءَ بندات کتا، پاکستان ءَ انڈیا ءِ پے لوڈ دور دئیوکیں جنگی گراب دور داتگاں۔ امریکہ ءَ ہم کنفرم کتا کہ پاکستان ءِ ہچ جنگی جہاز F-16 انڈیا ءِ نیمگ ءَ چہ دور دیگ نہ بیتا۔ مزن وزیر شہباز شریف ءَ آرمی چیف جنرل عاصم منیر ءِ ہمراہ کمبائنڈ ملٹری اسپتال سی ایم ایچ راولپنڈی ءِ تر و تاب کتگ۔ اے موہ ءَ مزن وزیر ءَ حق ءِ جنگ آپریشن بنیان مرصوص ءَ ٹپی بوتگیں جوان و شہریانی حال پرسی کتگ۔ آئی ءَ ورناہانی بہادری، عزم و فرض شناسی ساڑتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ ہما وڑا افواج پاکستان و سرجمیں قوم ءَ اے جنگ مڑتا، ایشی ءِ ہچ وڑیں مثال نہ رسی۔ دری کارانی کارگس ءِ ربالکار شفقت علی خان ءَ گوشتگ کہ ما چین ءِ نیمگ ءَ چہ اروناچل پردیش ءِ سرا رپورٹ دیستگ۔ ما چین ءِ وت واکی و آئی ءِ سالمیت ءِ پلہ مرزی کنیں۔ صحافی ءَ ہفتہ وار بریفنگ دیان ءَ ترجمان ءَ گوشتگ کہ پاک بھارت جنگ ءِ نیام ءَ بھارتی میڈیا ءِ سرا شنگ بوتگیں حال راستی ءَ گوں ہم دپ نیاں، اشانی تہا ہچ سچائی نیست، بے بنیادیں رپورٹنگ کنگ بیتا۔ جنگ بندی ءِ سرا پاک بھارت ڈی جی ایم اوز 10 مئی ءَ چہ وہد وہد ءِ سرا رابطہ کنگ ءَ بیتگاں۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ بیک ڈور و فرنٹ ڈور رابطہ ءِ تردید کتگ، گوشتگ عمران خان ہچ وڑ ڈیل نہ کاں، نوں باز بیت، ملک نوں چد و گیش کش و چیل اوپار کت نہ کاں، نوں وہد اتکا کہ معاملہ گوں سنجیدگی ءَ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتہ، دیم ءِ مالی سال ءِ بجٹ ءَ بنجاہی سرکار ءَ بازیں جنجالانی دیمپانی کنگ کپی، بنجاہی سرکار پی ایس ڈی پی ءَ کم زر ایر کنگ ءَ ایں، ما جہد کنگ ءَ ایں، گوستگیں سال ءَ ہما ناانصافی بوتہ، آہانی ازالہ کنگ بہ بیت۔ سندھ ءِ بجٹ ءِ سرا چیئرمین بلاول بھٹو زرداری و آصف علی زرداری ءِ سروکی ءَ کار کنگ ءَ ایں۔ سینیٹ ءِ دیوان ءَ بھارتی جارحیت، پاکستانی افواج ءِ شاندار سوبمندی، قومی اتحاد ءَ ہوار اے دگہ ہاسیں امور ءِ سرا ہیال لیکہ درشان کنگ بیتگ۔ سینیٹر بیرسٹر علی ظفر ءَ سینیٹ ءِ دیوان ءَ چہ گپ تران کنان ءَ گوشتگ، مار وتی دوست ءُ ملکانی سرا فخر ایں، ہموکہ جیڑھانی وہد ءَ مئے ہمکوپگ بوتگاں، مارا وتی بہادر افواج ءُ میڈیا ءِ سرا ناز ایں، ہماہاں کہ انتہائی پیشہ ورانہ انداز ءَ دشمن ءِ مقابلہ کتگ۔ سینیٹر بیرسٹر علی ظفر ءَ گوشتہ، مودی ءَ وتی رافیل گراب ءُ گرانیں ءُ مزنیں سلاہ ءِ سرا ناز گرور بوتہ، بلے مئے پاک فضائیہ یکیں شپ ءَ اے گرور خاک کتگاں۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو ءَ افواج پاکستان ءَ خراج تحسین پیش کنان ءَ گوشتگ کہ ما پرامن قوم ایں، بلے ہرچی مارا گوں ٹکرائیت گڑا آئی ءَ جواب دیگ بیت۔ وتی بیان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مروچی روچ تجدید عہد ءِ روچے، جب ما وطن عزیز ءِ بقا خطرہ لاحق بوتگ، گڑا سرجمیں قوم افواج ءِ شانہ بشانہ بوتگ، دشمن ءَ منہ توڑ جواب داتگ۔ بلاول بھٹو ءَ اے ہم گوشتگ کہ پاکستان ءِ برتری کوہ ءَ چہ زورہاں، میدان داں سلاہ بنداں۔ جیکب آباد ءَ ہم آپریشن بنیان مرصوص ءِ سوبمندی ءِ سرا یوم تشکر ءِ درگت ءَ روانک کشگ بیتگ۔ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ڈپٹی کمشنر کارگس داں ڈی سی چوک ءَ روانک کشگ بیتگ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، درآمدی محصولات ءِ کمی ءَ چہ میان استمانی سرمایہ کاری ءَ دیمروی رسی۔ شہباز شریف ءِ چیردستی ءَ نیشنل ٹیرف پالیسی ءِ درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ برآمدات ءُ سرمایہ کاری ءِ دیمروی ءِ واستہ درآمدی محصولات ءِ نمایاں کمی ءِ فیصلہ کنگ بیتگ۔ اے فیصلہ ءَ چہ نہ ایوکا بے روزگاری کم بوہگا کمک رسی بلکہ گران نہادی شرح ہم کم بیت کاں۔ مزن وزیر ءَ گوشتہ حکومت مضبوط معیشت ءِ حصول، روزگار ءِ مواقع فراہمی ءُ گران نہادی ءِ دیرپا ءُ مکمل ہلاسی ءِ واستہ پرعزم ایں۔ بنجاہی ہزانگ ءِ وزیر اورنگزیب ءَ گوشتہ دنیا پاکستان ءِ مائیکرو اکنامک محکمی ءَ چہ دلجم ایں۔ محمد اورنگزیب ءَ گوشتہ مروچی تیوگیں ملک ءَ یوم تشکر جوش ءُ جذبگ ءَ چہ برجم دارگ بیگ ءَ ایں۔ گوستگیں روچ ءَ اسٹاک مارکیٹ برزی تریں سطح ءِ سرا بند بوتگ۔ آئی ءَ گوشتہ واشنگٹن ءُ لندن ءَ سرمایہ کار ءَ چہ گند ءُ نند بوتگ۔ پاکستان ءِ اولی سکوک بونڈ لانچ کنگ ءَ ایں۔ بجٹ سرا کار برجاہ ایں، اسٹیک ہولڈرز ءَ چہ شور ءُ سلاہ بیگ ءَ ایں۔ حکومت پاکستان ءِ چیر دستی ءَ مروچی تیوگیں ملک ءَ یوم تشکر برجم دارگ بیگ ءَ ایں۔ ایشی ءِ مول ءُ مراد آپریشن بنیان مرصوص ءَ راجدپتری سوبمندی ءِ سرا پاکستان ءِ سلاہ بندیں فوج ءَ خراج تحسین پیش کنگ ایں۔ روچ ءِ بندات نماز فجر ءَ پد مسیتاں قرآن وانی ءُ ہاسیں دعا ءَ چہ کنگ بوتہ، جبکہ بنجاہی دارالحکومت ءَ 31 ءُ صوبائی دارالحکومت ءَ 21 توپانی سلامی دیگ بیتہ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ دنیا ءَ نوں وت دیستگ کہ ما وتی ءَ چہ مستریں دژمن پروش داتگ۔ حق ءِ جنگ ءَ شاندار سوبمندی ءِ وشی ءَ مروچی یوم تشکر منائینگ بیگ ءَ ایں۔ یوم تشکر ءِ درگت ءَ وتی کلوہ ءَ مزن وزیر ءَ گوشتہ 6 ءُ 7 مئی ءِ نیامی شپ ءَ بھارت ءَ پاکستان ءِ سرا ارش کتگ۔ بھارتی ارش ءَ معصوم شہری ءُ زھگ شہید بیتگاں۔ جعفر آباد ءَ یوم تشکر ءِ موہ ءَ ڈپٹی کمشنر جعفر آباد ءِ کارگس ءَ پاکستان ءِ بیرک برز کنگ بیتگ۔ ڈپٹی کمشنر ءَ ضلع ءِ ایدگہ مردماں گوں ہوار پرچم کشائی کتہ ءُ ملک ءِ امن ءَ برجاہ داروکیں ادارہ ءُ کارندہاں سلام پیش کتگ۔ ایشی ءَ پد افواج پاکستان ءَ خراج تحسین ہم پیش کنگ بیتہ۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ وائس چیئرمین ماما قدیر ءِ طبیعت ناساز بیتہ، ءُ نگیگیں جاور ءَ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا ماما قدیر ءِ طبیعت وش نہ بیگ ءِ سبب ءَ آئی ءَ طبی کمک دیگ بیگ ءَ ایں۔ کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ گوراں زمین چنڈ مارگ بیتہ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3.1 ریکارڈ بیتہ۔ زمین چنڈ ءِ جہلانکی 38 کلومیٹر، چشکہ زمین چنڈ ءِ مرکز کوئٹہ ءَ چہ 69 کلومیٹر شمال مغرب ءِ نیمگ ءَ بیتہ۔ مستونگ ءَ ناشناسیں مردماں ایس پی ہاؤس ءِ مین گیٹ ءَ بمب دور داتگ۔ بمب تراک ءِ سبب ءَ یک راہگیرے ٹپی بیتہ۔ تفصیلات ءِ ردا اے ویل گوستگیں شپ ءَ پیش اتکہ۔ ویل ءَ ٹپی بوتگیں مردم نادراہ جاہ ءَ برگ بیتگ، جبکہ تراک ءِ ہال رسگ ءَ پد دمگی انتظامیہ ویل ءِ جاہ ءَ سر بیتہ۔